هاللويا كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتايو أمين كم يكنيهم أبرحق أبكربا زلهم كبران تخاطلتنا እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሎሙን ንህዝቡ ዝኸውን ቃላሎ ሎሙን ከዛረበና እግዚአብሔር ይባረክ ስለዚህ ኣብ ዙርያ ማዕዲ ጎይታ ኣብ ቅድሚኻ እንሄለና ክንብሎ ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ሰዓዚ ንኣምላኽ ዝተፈለየ ክኾነልና እግዚአብሔር ከዛረበና እግዚአብሔር ዝብለና ነገር ክንሰምዕ ክንከል ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንቀርብ ኢና ኣምላኽ ይመስገን ኦ ሃሌሉያ ምናልባት እቶም ተካታተሉ ዘለኹም መታን ብዙሕ ሰብ ተጠቃሚ ክኸውን ሼር ክትብሎ ላቦኩም ማለት ኣምላኽ ይመስገን ክንጽሊና ሓቢርና ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ንባርክ ኮነ ዛ ኣምላኽ ስሙ ንዕብዮ ስልጡን ኣምላኽ እዩ ንሱ በይኑ ተኣምራት ዝገብር ንሱ በይኑ ዓበይትን ብዙሕ ዝቁፅሩን ተኣምራት ዝገብር ኣምላኽ ይብሎ ቃሉ እግዚአብሔር ይመስገን ሎሙን ኣይተለወጠን لومون بسلطانه بعبيته بحيله زلو أملاخ هاللويا اسكي كن بارخوينا እግዚአብሔር ይመስገን هاللويا هاللويا اسم كان عبيو لنا اسم كان بارخو لنا قويتا نتعبي اسمكا نسلطن اسمكا نعبيو اللونا منفسكا أمونغونا بحيل خركب كتراد أننا خدق فنا نايك آلكا برهان كتهبنا بكريستوس إيسوس سمنت اللي قالونا قالوا اللي إخو أحويهم كاب قدوارهم كأناقو فهم تباهي لخن تصحفه لو ما أنت እግዚአብሔር አቦ دقق آلكا خدكفتلنا نايك آلكا سلطان كتبنا بشم يسوس كريستوس اتصلي اللخو እግዚአብሔር مستقالات ترايد يكونس مستنا يتقال منفس متحاس كخونلنا حايلي اتقال أبي هوتنا خجهاد لومي كاب قدا قدنا كاب تحت ولا بوتانا كاب تيز تلقصنا اللو كابتي زدنززنا اللو بطاطات كوصعنا خل منفس كان نصوع لنا نايك آلكا منفس እግዚአብሔር አቦ ንኩለንተናና حسابنا لبنان كجز كقاطر بكريستوس ኢየሱስ ስም ጸልያለሁ بشم ኢየሱስ ክርስቶስ ሰማያት መንፈስ እግዚአብሔር ይጸሪ ኢኻነት በራር ገበል ወጋቶ ተባይልኩም ተጻሕፈ አብ ህዝብ አምላኽ ዲው አብ ሰማዕቲ ድንዛዘ ዝልኽ ዘበለ ኩሉና ይጸልማት አሰራርሓ ይገንሐለሁ ይልዓል በክርስቶስ ኢየሱስ ያውሽም እግዚአብሔር አቦ ቃልካ በስልጣን ይነገር ናይ ቃልካ መንፈስ ሎሚ ይገሃድ በሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና ብሶከፍ በዝቃልዚ ምንዳድ ይኹን ኖህ ዛረበና ከሎ እንደግዳን ልብና ይነድና አይነበረን ተባይለኩም ተጻሕፈ በኢየሱስ ክርስቶስ ስም እዚ ናትካ ቃል ምኻኑ መታን ክፍለጦም መንፈስካ እግዚአብሔር አቦ ኖ ልቦም بزقالزي ينددهم لبهم بزقالزي يمكخ لبهم بزقالزي يرتع بكريستوس إيسوس ياوشم اصلي اللهو يا بيرابو نو نسخ أبي أملاحها نسمك أبي سم كتجبرك يا بيرابو نهزمك بعبيت تأمرات مرح أملاحها متمسكن أبزي أجناقي أبزي أشجار جزيون يا بيرابو نهزمك بعبيت تأمرات بعبيتي كلسم بعبي إيد سلا توصو نمسكنا كالونا جزينا ساعتنا سخات ركب بكريستوس إيسوس ياوشم أمين እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታዩ ሎምኻ ከምዚ ኢልና ኣብ ቅድሚኡ ክንቀርብ እንደገና ኸዓ ኣብ ትሕቲ እግሩ ኮይንና ኸዓ ቃሉ ክንሰምዕ ዕድል ዝሃበና ኣምላኽ ሽሙ ይባረኽ ኣብ ማንም ነገር ከምዚ ውብ ክንወስዶ ጽቡቕ ኣይኮነን ማለት እዩ ናይ እግዚአብሔር ምሕረት ስለ ዝበዝሐ ናይ እግዚአብሔር ልውሃ ስለ ዝበዝሐ ሎሙ ናብ ዕድሜና ሓንቲ መዓልቲ ወሲኹ በዚ መዓልቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንርከብ ካብኡ ኸዓ ቃሉ ክንሰምዕ ኣኽኢልና ኣለሞ ክብሪ ንሽሙ ይኹን ስለዚ ናይ ሎም መዓልቲ ኣርእስትና ስምካ መን እዩ ወይ ስምካ እንታይ እዩ ኣብ ዝብል ሓሳቢና ክርኢ ማለት እዩ ኣሜን ስምካ መን እዩ ወይ ስምካ እንታይ እዩ ፈልጦ ያስማትኩም ኣብ ዝቕድመይ ዘለኹም ማለት እዩ መን ትበሃሉ ጆ ሳሚ እሱ ግን ኣይኾንኩ እንደልየ ዘለኹ ማለት እዩ ኪነውት ስምኩም ሲ እንታይ ይዛረብ እንቅስቃሳትኩም እንታይ ይዛረብ ናብራኹም እንታይ ይዛረብ ኩነታትኩም እንታይ ይዛረብ ኣው ኸሰትል ኮንኩም ዲኹም ዋላስ ንዑኻ ንምልዋጥ እግዚአብሔር ጣልቃ ኣትዩ ነገራት ክልውጥ ምስ እግዚአብሔር ተዓዩ ዘለኹም ሰባት ዲኹም ነዚ ክርኢ ስለዚ ሓሰብክየ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ስለዚ ብፍላይ ብዛዕባ ባርናባስ ብዙሕ ክንዛረብ ኢና ከም ሓደ ኣምላኽ
أبتم أما أخل قدسان مالتيو بأبنة استمالالس السب مخاء ود متصنع استباحله أمونغو حبرت السب أمونغو توم أمنتين أي متصنع السب كوينو استمالالس السب مالتي أملاح مسكن جين أو تراي كي تحاصرنا بزعبا إذا نجرزينا كري مالتيو سلازي السم كنبل كلنا بزعق قالات هاي كنا نزارب زلنا ما بزعق في دلات هاي كنا نزارب زلنا السم كبهال كلوسي تسم تشكي موزمت بزح نجارات اللو ما تيو بزعق بعض خوني يخون نجار كنزارب كلنا الأمنت تاكسي تهلنا حجنا أمنت تاكسي الشمي بعلو تاكسي خن بالكلنا سن تاينا نزارب زلنا بزعق فانكشن بزعق عيوب بزعق سرح هنا نزارب زلنا ما تيو لذي تي الشم كبهال كلوسي قالات ويكلاي دمسي تراي يكونن حيزوز ملختات اللو مالتي سلازي بزع عشم كنزارب كلنا بزع بحرينا نزارب زلنا سم انتاي يغلصي مالتي بحري يغلصي مننت يغل انتاينت يغلصي مالتي سلازي እንደገና بزع عشم كنزارب كلنا نايت سب مبقول اوريجين انتاي مخانو يزار ابنت ادامسي እግዚአብሔር هيوان كا حمد مدري أدم كا حمد مدري غيرو استنفاسي وتقف مسؤول له هياو نفس خونه بلنا كم مسنقل وصي خاني هيوان مسرحة ذيا سجا خب سجا عزمها عزم يا مو سبيتي تبهال بلنا ما تسوي مستي أوريجين مستي ما بقول ويكلاي مسؤول زلوا ركب ويكلاي حبرت زري عينت شم كوينو نرخبو مالتيو عندنا بزع عشم كنزارب كلنا بزع سلطان يزارب يو سم قويتنا يسوع كريستوس كنزارب كلنا ما شم يسوع كريستوس كنسم خلنا سماين مدرنا سمز تاي قبري ينكت كاتيو سماين مدرنا سمز يرعديو سلازي أبتا يسوع تبلشم ملكوتاو زخنه مشالو ماجيك زخنه نجار سلازل لا يكونن انتايدا دحري اتي استسمي سم حدا عبي بحري ويكلا حدا عبي مننت سلازلو تسم تخصوا خلو ناتو مننت ناتو كبري يقلص سلازخنا املاح مسكن سلازي سم قويتنا يسوع كريستوس كنصوا خلنا بتناي صلمات السرارحه بزح سراح يخون بزح مفراس بزح معناو يخون مالتيو عندنا لك حمتي تصحف لو سم ود املاح كا قبر ديابلوس كفرس نزيز تقلص توايل خم تصحفه نتناي صلمات السرارحه النافرسخه نخلو صبق ناي مغبار نخلو ناي متعاي نخلو ناي مفواس حيلي علو تسم مالت سلاذ السم قليل نجر ايكونن زع السم كنزارب كلنا از እግዚአብሔር بزع السمون قداسي مالتي سلاذ قداس كاي بزح غزي ناي سبات اسمات قير كلو ام مصحف قدوس انرخبو مالتي سلاذي بزعبا السم كرخلنا زي اتليست بوحدو نزي حسب كنبل سلازلوخي عندنا تي طببኛ سولomon بزعبا السم كزارب كله حدا ነገር ይናለው መጽሐፍ ምሳሌ ምዕራፍ 22 ቁጥር 1 ከና خننبብ ከለና ከም ዝብል ሐሳብ ንረክባው ማለት እዩ ጽቡቕ ስም ካብ ብዙሕ ሃብቲ ይሕረ ሞገስካ ካብ ብሩርን ወርቅን ይበልጽ ክልቲኡ ኢኩቫለንት ይምጥዎ ዘሎ ስም ማለት ሞገስ ማለት ይብለናል ስም ማለት አዩ ሬፑቴሽን እዩ እንታይ እቲ ንስኻ زهانسكايو نسخة أب جزء تايز قبل كايو زماع بالكايو نعخا زقل سكال صبق زخنة خاون خلي ويكلا حما خاون خلي ما سلازي مش من تايو دادرو مالتيو مش موجوس يو دادرو سلازي كاب صبق سم كاب حبتي يحريلو عندنا ها موجوس كاب وركن كاب برورن عزيب اللسيلو سلازي وركن برورن زي بالكاخت كون تخلي خان حدا موجوس سالك خوينو جن نصو بعده تاي خون الكاي وركن برورن يخون الكاي آمين حدا جزء ويتنا يسوع كريستوس سم ويتنا يسوع كريستوس أو يعم أبتم عرف أربعة نحدارين يوم تمهارن عرف ثلاثة قريتها نتي تزاوير زي فلت انقطعش زي فلت وركن برورن يبلين زلنا نجنا حبا كاب سم يسوع كريستوس تنسب مفواس ولو خلوا ندري ما رجع الذي صبوس بزح عبتي يحرر حاب تقدر صبوس من دحر لك خوين كاغن كل غزي تخبيركا كل غزي تحافيركا كل غزي بمغوسكا تنبر معناتي خمس لدو خنيخا مغوسكا كبررن كورقن يبلص يبلنا ماشي እግዚአብሔር ይባረክ ስለዚህ እንታይ ስም አለና መክተብን ተخليكم of course ስም ይብልናን ግን ስም ዘሃበ አምላክ አሎና እግዚአብሔር ይባረክ አሜን
مغوس ذهب أملاح قنا لنا زعبي لعل لبل كبل زجمر أملاح قنا لنا نبرهم بتات أو علو معلت تايلو كعبيه كاي دغنا نسم كاتاغوري كعبيه يلو أملاح مسكن سلازي نسمنا زعبي أملاح سلازلو أجهم بو كنحبن يجبانا أما كب معرف شو عاد تخزارب كلها كم زي له كاب صبو شتا صبو سم يحيش له كم من تاي كاب صبو شتا كاب نس زبل دس زبل شتو غيركا أبكر مسوات صقع مبال سي صبو شم هالك ولا خبرحو تاي تخون ماتيو مغوس الله كابلنا الله سلازي كاب معلت ملارسي معلت موت يبلص يلوه معناته ناي نغرات كله مزازم مدمدم تاسره تخونه كميل كاتوليد كابوز حاجه داس يكونن كمي تخيد جن ات ماترز مالتي كريستوس كون كاري هات خير زلخه املاح اسمير كان املاح وهابيل كان املاح تجابير ابيوت عيو ذا عي ذهب كان نجر عي خاري هات خير زلخه ات ماترز مالتي زي يقدس سله تخونه كاب معلت ميلاد كله طرحو يزمص كتكيد كلها جن بزح نجر انصفكا بزح نجر اسميركا سله تخيد ما سلازي كاب صبق شتو سبلنا الله بزخاني نمنتايو شتو قرب زبل طراي شتك ايكون اندي سمغن ازيو رحق يتخيد سمغن تايو داي بصحو بوتا يلن ماتي سلازي خونا خا اغزيابير بزح غزي بزعبا السم زقدس مالتي امين سلازي اغزيابير يبارح حر نغرات اندار انا كنكي يدينا مالتيو اب مصحف قدس كرخ لنا اب فلاي بزعبا زي كم موكس غيرنا خريو حسبنا بزعبا بارناباس كنحسب كلنا مالتيو ابتي غبرهارات معرف كلت اندحدارينا يو انتاي زبل حسابينا ندري توم اب يرسالم زنبر سبسي كابتي غص زلا غص مدر زنبر حياوت سبات نبري لنالو انتاي حياوت سبات يلوم زلو ناي ابزي اب عمت بوحدو تنكحلفون زي دليو 4 بعلات هلوات بوحدو خاتن 3 بعلات كاني دق تبعتيو زبلو كلهم تبعتاي زبلو كله ابي زركبل غزي اب يرسالم زركبلو غزي مالتي سلازي درو فاسيكا حليفلو باس اوفر حليفلو لمنتايم صابي زلو ماتيو معلت 50 ወይ ከላይ معلت داس كون يصبيلو نتي እግዚአብሔር بزرعتي باستفالالي اቶት باستفالالي ነገር ዝባለኹም አምላኽ መልሾም ና አምላኽ ዝዕቢሉ ግዜ እናተጸበየ ኸሎ ማለት እዩ ስለዚህ ኣብዚ እዋን እዚ ኢየሩሳሌም ብምንታይ መሊኣ ዘላ እንድሕዳኢልና ካብ ዘላ ገጽ ምድሪ ዝመጹ ንእግዚአብሔር ዝፈርሁ ሰባት ሕያዎት ሰባት ንኣምላኽ ከኽብሩ ንኣምላኽ ገጽ እግዚአብሔር ክደልዩ ዝመጹ ሰባት ያ መሊኣ ዘላ ሕጃው ክዛረበና ኸሎ ምናልባት ታይ ምስለና ኮይኑ ስማዓና ታሪኽ እቶም ናይ ኢየሩሳሌም ሰባት ሲ ሕያዎት ከም ዝኾኑ نعوغنا هنا أدرس قبل دليل الله ماتيو كابزلو قص مدرس موت صبات علو يزبل زلو أبكم وجزي خاي منفس قد استحقبر كلون ريا مالتيو أو كمات كلون ريا مالتيو منفس قد سبي فاتيو أمين سبي فاتيو جزي بيري بارس لذا أبتي استحقبر الجزي توم في لايك أتوم حياة صبات توم كبت صحوز اللهم وتوم فيس فلوس نجزي بير أمونات كوينهم عمت كيب كورونا أبتي مقدس أملاخ نبت جزي بير ذرو كبل بوتها زموتو ليميتس لازم نبرنا እግዚአብሔር ድርከበሉ ቦታ ማሽዑ ስለዚህ ነዚህ አቶም ክራኸቦም መንፈስ ቅዱስ ማዓልተ 50 ክመጽ ኸሎንሪ ምናልባት እዚ ባርናባስ ተባሃለ ማለት ዮሴፍ ካ ምናልባት ሽዑይ ተረኺቡ ዝኸውን ብጎይታ ወይውን ሽዑዩ ካብ ቆጵሮስ ምዃኑ ዓዲድ ዛረብ ግናኸ አበይ ክርከብ ከሎ ኢና ንሪኦ ማለት እዩ ኣብ ኢየሩሳሌም ክርከብ እንከሎ ንሪኦ ማለት እዩ ስለዚህ መንፈስ ቅዱስ ምስ ወረደ برتوع دهاي مسكونه مخاني سات قبل اللبس وقف مستقمت مخان بلسان كزاربو خصلي مش جمرو اسات كل تشح زغونو شعو تمليسهم اللو probably كباتاتهم حاده يو كخون زغل ابتي معرف 4 قطر 36 كر خلنا كم زبل حساب نركب مالتيو معرف 4 انكينا ግብረ ሐዋርያት ብዙሕ ጊዜ ናበይና ንኸይድ ብዛዕባ እቲ ናይ
وهبتهم مزيم أبقر حواريات زنبرو قال قال حسب كلنا قطعنا أمرنا زمت حنانيا سبيرة هنياتو مقطعات سلازر خوام مالتي حجتي ماينا سترايك تجبر نسي جناحه قدمي وجن حري صبوت خونه تاريخ حري صبوت خونه نجار سفت سماء علو نزي من البات كم في السماء زمسو إيفنت خون خليو كم تختيل نخمس زجورو إيفنت خون خليو مخنياتو أبتي معرف أربعته أبتي العليلو العلتي معرف حموشة ظلماتيو سلاسان شدشن كم زعب الله حساب نركب يوسف كا بهاوريا برناباس اتبهله ودي مصنع استرجمو لواوي قبرص زعليتو نتزلو غرات شيطو نتغنزب امصيو ابطقا اغري حواريات انبرو بلنا كبدنا املاح يكون لذي السبعي زي يوسف يبللو እንደገና ካብ መን ይብሎ ካብ ዓልዮት ካብቶም ናይ ካህናት ዓሌት ካብቶም ለዋውያን እዩ ግናኸ ካበይ ዝመፀ ምዃኑ ይነግረና ኣሎ ካብ ቆጵሮስ ዝመፀ ለዋዊ ዘዓልየቱ እንደገና ስሙ ከዓ ዮሴፍ ግናኸ ሕጂ ታይ ይብለሎ ባርናባስ እቲ ባር ድብል ኩሉ ግዜ ወዲ ምዃኑ ኣብ ዝተፈላለየ ንረኽቦ ኢና ማለት እዩ እቲ ናባስ ማለት ከዓ ምፅንናዕ ኮንሶሌሽን ማለት እዩ ስለዚ ምፅንናዕ ዝገብር ሰብ ከም ዝኾነ ንሪኦ ኣሎና ማለት እዩ ሕጂ እዚ ወዲ ምፅናዕ ዝትርጉሙ ዝብሎ ዘለው መን እዮም ሰሚዎ ዘለው እቶም ሓዋርያት እዮም ሰሚዎ ዘለው ምናልባት ኣብዛኹም መዝያድያ ወፂኣቶ ወይ ድሒሩ ድዩ ወፂዎ ንፈልጦ ነገር የለን ግን ኣብዛ ኩነታት እዚኣ ግን ምናልባት ኣብ ኢየሩሳሌም ዝነበረት ማሕበር ብብዙሕ ነገር ብብዙሕ መከራ ብብዙሕ ስደት ተሓልፍ ነይራ እንደገና ከዓ ብዙሓት ካብቲ ከባቢ ዝመፁ ንጎይታ መምስረኸቡ ኣብኡ እዮም ሰትል ገይሮም ማለት እዩ أو ستل سلز جور بزي سرح بزي زخوني يخون أتوت سلز نبرو حبيرهم كأب مقراس نجرا بحبرة بتصلت سلز نبرو نيرومي دليتات مالتي قولتات نيرومي خمن لعزل لو نيروم إيو مالتي أجرمن قد يكملكم زلي فاينانس أب بيت جزابير أزيو عبي ترى اللو عبي ترى اللو كل جزء زجبر زبالة كل خبز عبيس خبز زنا أسد بمتى تجبر مالتيو بجنزب سلة تجبر مالتيو سلذي توم دسيلكم مالتيو أملاخ لبهم دريخو أملاخ كيلو فاتيهم لا بيت جزابير كم زختهم تخلهم لب محبر كم تقصنوا إجرا من قدهم زيك بلوكم يدلين هزب أملاخ متصنع كم تخونوا ناقل قلتي متصنع كم تخونوا إجرا من قدي كزاربكم يفتوا بتذلكم تصبوا أنا قركه كتصعتلون كدفعلون إنكارج يجبركم على تي أملاح مسكن سلذي يوسف أمسيو تي تزجرم لواوي بلنا الله لواويان رست يبلون يبلنا رستهم إجزابير يبلنا جناخه كابي أمسيو زي جرات الفلتو أنا قريب اللي ينقل جرات كم زنبرمو نتي جرات أمسيو تهجبر خلو شيء أب إجري حوارات يمبرمو بدعمي صبوا زخنة من نقح صبوا زخنة هوا هو يفتر نالوات إزي إنكارج غيروم يخون كتصل إلا نحدارنا حنانيان سبيران زبها لخا تاي غيروم مالتيو سقاب زي أصبهم كيدوم غراتهم شيطهم يزولنا it's good مشهدوون كحزوا كهبو ناتهم من ما يكونن جناخه فرقو حبيهم مالتيو فرقو تاي غيروم أمبيرهم تفرقي أب إجر حواريات كمبرو إنكلو نري حري بيتروس غراتكم سي بخند الزاكل ديهم تشتكم ومسوله هذه أتاعكم تفتر مالتي صبغ الله كوفا الله ذا عينته مالتي ذا كامباني زي عند حدا فلورش غيره عند حدا تعويتها invest نقبر أبزي in case عند حدا fail غيره جن فرقي نقمت إلهم زبولي مثلاً سلذي استوى قسم صبغ يمثل من البات بصبغ موتيف جميرهم من دحركون بنصارون شم دليمون جميرهم ما خونه خليهم مالتي سلذي شم سلزلها شم تركب مالت هيخونن يقبل دليه شم سلزلها شم تركب مالت أيكونن سم ذهب منيو إجزابيري نسم زعبي إجزابيري أبكر مسابات مغوس ذهب منيو إجزابير تراي أيام لحم مسكن سلذي نجارات كله نقبر الزبلة نصرح الزبلة إن عيو زبلة نحدا نسابات كحقوس لنا إلنا نقبر لنا خوينا من البات أبز مدرزي تراي صرفت عصبنا كاو حلف تيلون مرجم كم صار لنا يخلي بنصارو مالتي لازم سبات زياتهم نرسم سمك قبرو إلهم فرقهم سمسو نمنتاي كمنفس قدوس حس خيره
መንፈስ ቅዱስ እምበር ንኣምላኽ እምበር ንሰብኣይ ኮንካ እንዳሓሰኻ እንዳበለ ኣብኡ ሰብኣይን ሰበይትን እንታ ኮይኖም ማለት እዩ ክልቲኦም በብእዋኖም ተኻሪጆም ክኸዱ ከለዉ ኢና ንርኢ ማለት እዩ እቲ ደስ ዝብለና ግን እንታይ እዩ ባርናባስ ግን እንታይ ይብሎ ኣሎ ንሱ ወዲ ምፅንናዕ ከም ዝተባህለ ናይ ምፅንናዕ ሰብ ሕጂ ናይ ባርናባስ ነገር ግን ኣብዚ ጥራይ ኣይኮንና ንሪኦ ማለት እዩ ነገራት ናይ መሃብ ባህሪኡ ወይ ከላይ ልቡ ናይ መሃብ ነገሩ ኣብዚ ጥራይ ኣይኮንና ንረኽቦ ትሕት ኢልና እንድሕዳ ኸይድናኻ መሊሽና ብዝተፈላለየ ኣጋጣምታት ንረኽቦ ኢና ማለት ካብኡ ትሕት ኢልና ምዕራፍ 9 እንድሕዳ ኸይድና ቁፅሪ 27 ከባቢ ምዕራፍ 9 ቁፅሪ 27 ولا خب 23 جميرهم به بزعبا ጳውሎስ ስለዛረብ ትኽፍል ማለት እዩ ብዙሕ መዓልቲ ምስ ሓለፈ ድማ ኣይሁድ ክቐትልዎ ሓቢሮም ተማኸሩ ሳውል ግና ምኽሮም ፈለጠ ምንቲ ክቐትልዎ ከዓ ለይትን መዓልትን ነቲ በሪታት ይሕልዎ ነበሩ እቶም ደቀ መዛሙርቲ ግና ብለይቲ ወሲዶም ኣብ ከፈር ገይሮም ብቐትሪ ኣውረድዎ እዚ ኣበይ ኮለዩ ኣብ ደማስቆ خلو مالتيو داوصه باسم يسوع ክርስቶስ ይምስክር አጽቢቁ ይነግር እንደገና ካፕተን ጽሑፋት እንደገበረ አጽቢቁ ይረጥዖም ስለዝነበረ ታይም ገብሮ خلو እቶም አይሁድ ክላዓልዎ خلو አፎም የትሕዞም ስለዝነበረ ፍትላዓልኹም ይለናሎ ክላዓልዎ خلو ንሪ ማለትዩ ስለዚ ብኸፈር ገሮም ሰውረድዎኻ ናበይ ድኸይድ ናብ ኢየሩሳሌም ይመጽእ ማለትዩ 26 ናብ ኢየሩሳሌም መስመጽኻ ናብቶም ደቀ መዛሙርት ሕወስ ፈተነን ሳቶም ግና ወደ መዘሙር ምዃኑ ስለዚ አመንዎ ሁላቶም ፈርሁ መቸም ለስ በዚ ኣብ ዓድና ዘሎ ኹነታት ኣብ ዓድና ዘሎ ጻቅጥና አምነሲ ሓደ ጀነራልሲ ብዘይ ዝኾነ ይኹን ስክፍታ መጽዩ ምሳኻ ከምልኽ ተዘለ ኣብትና ኣባይቲ ጸሎትካ እንታይ ትብል ማለትዩ ፕሮግራም ይብልና ሎም አንት ኢልካ ሐሸተት ሸተት ኢልካ ወጽኻ ትኸይድ አይኮነን ዲ ከምዝ ዓይነቲ ሁነታት ማለት እዩ ምክንያቱ ተገብር ይጸንሕ ሰብ እዚ ስልጣን ነይርዎ እዩ ሓላፍነት ነይርዎ እዩ ካብቶም ዓበይቲ ሓደ እዩ ብብዙሕ ነገር ንባሕበር ኣምላኽ ከሳዳ ጸንሐ እስጢፋኖስ ተቀዳማይ ሰማዕት ናይ ቤተ ክርስቲያን ክመውት ከለውን ኣኡ ከም ዝነበረ ባዕሉ መስኪሩሎ ማለት እዩ ነቲ ኦርጋናይዝ ከም ዝገበረ ኦርኬስትሬት ከም ዝገበረ ነቲ መቅተልቲ ማለት እዩ ስለዚ حقهم يوم زمسازياتهم فريهم مالتيو يا سب كوينو زي فريه هلال مالتيو جين تاي تقبر بدحريو مفلاتيو تي أقداس نجار نبر برناباس جنايب للناشع تقبلون أب حواريات أمسو سب سفح لبي ريسك توصل تقبل لبي نيروام لح مسكن تقبلون حقبر خلوا ما نريو ناب حواريات أمسو سترة دي كونها እቲ ስሊ ብኡስ ተገብረ ኣብ ደማስቆ ዝኾነ ነገር እንታገብሮ ከሎኒ አፕዴት ገብሮም መልሹ ድሕሪው በርናባስ ግና ተቀቢልና ኣብ ሐዋርያት አምጾ ጎይታ ኣብ መንገዲ ከመይ ከም ተራእዮን ከም ተዛረቦን ኣብ ደማስቆ ድማ ብስም ኢየሱስ ከመይ ገይሩ ብትብዓት ከም ዝመሃረን ነገሮም ኣብ ኢየሩሳሌም ከዓ ተቢዑ ብስም ጎይታ እናተዛረበ ምሳታቶም ይኣቱን ይወፅን ነበረ ምስቶም ካብ ጽራውያን ዝነበሩ አይሁድ ከዓ ይዛረብን ይከራኸረን ነበረን ሳቶም ግና ክቀትልዎ ደለዩ እቶም ኣሕዋት ምስ ፈለጡ ድማ ናብ ቂሳርያ አውረድዎ ናብ ጠርሴስ ውን ከደ ይብለና ማለት እዩ ስለዚ ኣብሳይን ንሪኦ ኣለና ማለት እዩ ድሮ ተቢዑ ማለት እዩ ማእኸል ኣሕዋቱ ኮይኑ ናይ ኣሕዋቱ ፍቕሪ ሞይቁ መታን ንእግዚአብሔር ከገልግሎ ናብቶም ሐዋርያት ኣምጽኡ ተገብሮ ከሎኒ ከላልዮ ከሎ ንሪኦ ማለት እዩ ሓቃፊ ነይሩ ማለት እዩ دي متصنع ويكلاي تي باراكليت زبل ناي منفس قدس سراح كنغرنا خلوسي اب غون خامت تايت غبركا زدغفكا اب غزي دخامكا اب غزي فرحاتكا اب غزي ريجكشنكا تايت غبر مالتيو زرد زدغف مالتيو كوم عين سراح يدسرح زلو بارناباس ابس مصيو تا غبرو خلندي مالتيو مس حواريات صبو غيرو كلاليو انكلو نري بارناباس مالت ني باولوس ابي بعل وعلت ايو ናይ ብዙሕ ግዜ ናይ ጳውሎስ አገልግሎት ናይ ጳውሎስ ዕዮ አድኒቅና ኢና ደው ንብል ማለት እዩ ግናኸ ንጳውሎስ ካብቶም ብብዙሕ ነገር ዝደገፎ ብብዙሕ ነገር አገልግሎት ክወፅእ ዝገበረ ሰብ እንድሕላለ ኮይኑ ግን በርናባስ ማለት እዩ ስለዚ
حقيو እግዚአብሔር ሲበቶም ናቱ ቅዱሳን አቢሉ ወዲ ምጽንና ዝብል ስም ክህቦ ምንም ጌጋ አይነበረን እስም ዚ ከም ዝበልኩኹም ምናልባት ኣብ ተቀዳማይ ህሞት ዲወጽዮ ወይስ ዳሐር ነዚ ሁሉ ድምር ዝገበረ ነገራት ዲዮም አውጽዮ ምክንያቱ ዛ መጽሐፍ ዚያ ማዓስያት ጽሐፍ ዘላ ማለት እዩ ጳውሎስ አብሮም ከሎ ተአሲሩ ከሎ በተናይ መወዳእታ ግዚያቱ ያ ተጽሐፍ ዘላ ስለዚህ ማዓስ ወጽዮ አይንፈለጥና ግን ሽሙ ድሮ ወዲ ምጽንና ከም ሰባህለ ንሪ አሎና ንሳኸ መን ትስመለኻለው ማዓንቲ ይትሕቶ ማለት እዩ ዳስ ዋይ ኸአ መኒው ስምካ አማ አኸል ሕዋትካሲ ሽምካ መኒ ንስኻ አማ አኸል ሕብረሲ ንስኻስ መኒው ሽምካ ምጽና ዓዲኻ ትኸውን ዘለኻ ወይስ በንጻሩ ሪና ኮይና ኣብቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኦም ከለኮቶም ደቂ ነጎዳ ዝተባሃሉ ደቂ ዘብዴዎስ ማለት እዩ ብዙሕ ከሸግሩ ከለው ከተራእዮም ስለዚህ ደቂ ነጎዳ ተባል ባርነጌስ ዘሰይም ባርነጌስ ዝብል ትባር ድብል ወዲ ማለት እዩ እቲ ነጎዳ ኻል ማሃሰል ምስቲ ትግርኛና ማለት እዩ ስለዚህ ደቂ ነጎዳ ተባሂሎም ኣብ መንጎ ብዙሕ ነገር ነይሩ ማለት እዩ ግና እግዚአብሔር መስገን ትጽቡቕ ነገር ግን ቦአይ ውዳኒ ናይ ሰብ ሽም ግን ብዘይገድስ መን ኢኻ ሽምካ ተስፋ ኣሎ ለውጥ ኣሎ ማለት እዩ እንድሕዳ ሰሪሕ ካሉ እንድሕዳ ዓይ ካሉ እግዚአብሔር ካልእ ሽም ዝሓሰ ሽም ክህበካ ይኽእል እዩ ማለት እዩ አሜን ብዘይገድስ እንታይ ዓይነት ሰብ ኢኻ ብዘይገድስ ሰባት ከዓ ዝህቡኻ ሽምካ ኣሎ በንጻሩ ድሕዳሪና ኣብ ዜና መዋዕል ሓደ ሓሳብ ከንብቤ ኣብ ዜና መዋዕል ቀዳማይ ዜና መዋዕል ምዕራፍ 4 ቁጥር 9 ስጋብ 10 ከንብቤ ከም ዝብል ቃል ነንብብ ማለት እዩ አው ድሕዳሪና ወለዶይ ዝነገርቲ ክፍሊ ማለት እዩ ክርስቶ ንክስቶ ወለደ ከምዚ ኾነ ክርስቶ ንክስቶ ወለደ እንዳበለይ ዝኸይድ እንዳኸደ ኸይዱ መዓት ጽቡቕ ኣሽማት ኣለዎ ገርመኩ መዓት ጽቡቕ ኣሽማት ኣሎ ደስ ዝብል ኣሽማት ኣሎ ማለት እዩ ግናኸ ካብዚ ሁሉ ኸይዱሲ ናብ ሓደ ኣሰካፊ ዝኾነ ኣሰቃቂ ዝኾነ ሽም ይመጽእ ማለት እዩ ያዕቤጽ ድማ ብለና ማለት እዩ ያዕቤጽ ማለት ስትረስ ማለት እዩ ጻጢ ውርደት ዓይነት ማለት እዩ ስለዚህ ሰበይቱ ብዛዕሪ ወሊደ ኢላ እንታይ ገላቶ ያዕቤጽ ኢላ ሰሜየቶ ይብለና ስለዚህ ታ ሰበይቲ ጽቡቕ ስማይ ያልገበትሉን ታዲው ጽቡቕ ስማይ ያልገበትሉን ሰብ ዝግን አው ኮፍ ክብል ከሎ አይንሪዮ ኢና ማለት እዩ ለዝኾነ ኢኻ መን ሽምካ ዝብል ዘሎ ገሌና ኸኣኒ ጽቡቕ እንዳኣተና እንዳወፃና ኸለና ጽቡቕ እንዳተንቀሳቐስና ኸለና ሰባት ዝለጠፉልካ ሽም ክህሉ ይኽእል እዩ ንሱ ንስኻ ይኮንካን አሜን ንሱ ንስኻ ይኮንካን ነትናትካ መንነት ክትነብር ነትናትካ መንነት ከዓ ከተግህዶ ከተርእዮ ሰባት ከዓ ንዑርዮም ኣብ ቅድሚ ሰባት ከዓ እግዚአብሔር ሞገስ ይብካ ኣምላኽ መስገን እዚ ኣይኮነን ክብሉኻ መታን እዚ ከም ይኮነን ሽሙ መታን ክብሉኻ እንታይ ግበር ማለት እዩ ምስ ኣምላኽ ተጣቢቕካ በት መንነትካ ተመላለስ ስለዚህ ያዕቤጽ ድማ ካብ ኣሕዋቱ ዝኸብር ነበረ አሜን ለዚ ሰብኣይ እዚ ኣብ ያዕቤጽ ኣይወደን ማለት እዩ ካብቶም ዝኸበረ ሽም ዘሎም ኣሕዋቱ እንታይ ኮይኑ ከቢሩ ክወፅእ እንከሎ ንሪኦ ማለት እዩ ካብቶም ኣዝዩ ዘብህገካ ክስሜዮ ደስ ዘብለካ ዓይነት ኣስማት ዘሎም ሰባት ውፅእ ዝበለ ዓይነት ናብራ ክነብር ከሎ ንሪኦ ንምንታይ ከምኡ ኮይኑ እንድሕዳ ኢልና ግን ኣብቲ ሰባት ዝሃቦ ሽም ኣብኡ እንታይ ገበረን ኮፍ ኣይበለን ማለት እዩ ስሙ ያዕቤጽ ኣውፃእትሉ ያዕቤጽ ድማ ንኣምላኽ እስራኤል ዝባርኽ ኣምላኽ ከም ዘሎ ታሪክ ዝልውጥ ኣምላኽ ከም ዘሎ ፈሊጡ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ነገራት ኩሉ ኣብ ኢዱ ዝቋፅር ኣብ ነገር ኩሉ ጣልቃ እንዳኣተወኻ ነገራት ዘመቅር ኣምላኽ ከም ዘሎ ስለዝተረድአ ያዕቤጽ ድማ ንኣምላኽ እስራኤል ብርግጽ እንተ ትባርኸኒ ዶባተይካ እንተ ትረግፍሓለይ ኢድካውን ሳይ እንተ ትኸውን ከይጭነቕ ድማ ካብ ክፉእ ከም ዝድሕን እንተ ትገብረኒ ኢሉ ለመኖ ኣምላኽ ከዓ እቲ ዝለመኖ ገበረሉ ብለና እግዚአብሔር ይመስገን አሜን ስለዚህ ናይ ኩላቶም ኣብ ሓንቲ ፊደል ተጻሒፋ ክትሓልፍ ከላ ማለት እዩ ናይዚ ሰብኣይ ዝግን ስፍሕ ዝበለ መብርሂ ብዘለዎ መንገዲ ነቲ ታሪኹ ነቲ መንነቱ እንታይ ከም ዝገበረ ከም ዝለወጠ ብዝነግር መንገዲ ኣው ሰፊርልና ንረኽቦ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ስለዚ ኣምላኽ ያዕቆብ ያዕቤጽ ኣምላኽካ እዩ ናይ ያዕቤጽ ታሪክ ዝለወጠ ኣምላኽ ታሪክካ ክልውጦ ይኽእል እዩ ሽምካ ክልውጦ ይኽእል እዩ ስለዚ ሰባት ዘውፅልካ ሽም ሰባት ዝለጠፉልካ ሽም ኣብኡ እንታይ ትግበር ማለት እዩ ኣብኡ ኣይትደቅስ ኣብኡ ኣይትዕረፍ
نا أملاح جزكا تايم مقبار يلي كمالتيو من قصاص يلي كامس أملاح كونكت مقبار مس أملاح متحاز يلي كالو جابير مسكر آمين ندقنا هذا جزء نشمكا زي مت النبرة تنبر نيركاون تكون تخريها صحاب قدوس كنقرنا خلو إحنا ولد أملاح مخنا إذا نقرنا ولد أملاح كنكون كلنا خامس صحاب قدوس كنقرنا خلو إنه تبولي كله حلفو كل خانة خوينو له حدش خوينو علو يبلنا حدش جمارك زيابير استعقبر كخليو كهبكا يخل إيو مالش آمين من الوقت نتي شمكا متن عينت نابرا زينا بركا شمكا قدادي تغيرو تبع للكاسب كتكون تغليها سلازي لو مجين حدا بسرعة كبسرة كايدا اللي الله أتي شم ذهب أملاح لومون أبزفانيو لومون مسبات يالله مالتيو interaction الله مسبات ديلي قبريو شم سبات يلوتيو تاريخ سبات يلوتيو نابرا أكايدا أنا سبات هاي قبري مالتيو the course of life هاي قبري يلوتيو أملاح مسكن آمين اسكي أب إفسون مخن كيدنا نبذي حسب مثلا كملس مالتيو إفسون معرف 4 عرفت مودات خبابي كم زبل حسب نرينا مالتي إسران حمشتن كاب جميرة خمبوبة حسابات أوصل زلوا قرب كبره خفتني مالتي سلذا خا أنا حاسوت نيبلو أكل حرحنا مو نفس وكيف مسبس أيو حقي تزاربو كوريو حدات كا أي تجبرو أبتخراكم حي أي تعربكم ديابلوس كا سفرة أي تهبو اتسرق نتسون زما قولوا من تخلوس بقنا قبل بقداويز عرمبر دقيمسي أيسرا اتن سماعتون برخ الزخون مهنا صد سناي زربا تزاربون برزي تقم زرباس كافكم حيوصا نت معلت مرحانه تحاتم كلو نعم لخ منفس قدس ايتوغيو زلو مريرن ندرن قران تاعت عن صرفن مس كله خفات زبله كباخاتكم يرحا جناخه كم تأملاخ بكريستوس يقرأ زبالكم نحرحكم تلوهات تدنقتن كونكم يقرأ تباها حالون دابله اتي قبراو زخون نجر ينقلنا مالش حجتايو أبزي مصحف إفسون مجمريا اتي بوزيشن ناب كريستوس يسوع رخبنا أيو بكريستوس يسوع رخبنا حدش وات بكريستوس يسوع رخبنا أيو بوتا بكريستوس يسوع رخبنا أيو بقعات بكريستوس يسوع رخبنا أيو مئتاو دق نبتي هلونا ناتو ندات زاربت صنحو ملش خا كميلنا خن مالالس كم زقبعنا خا تقراوي هوت نداتو خا يوز نقرنا مالش ስለዚህ ኣብዚ ብዛዕባቲ ፖዚሽን ናትና ክዛረብ ከሎ ልዕሊሉ ነተቀደም እተመላለስኩም ሉ ብትምኒት ስሕተት ፀፍ ኣረጊት ሰብ ቀንጢጥኩም ይብለና ማለት ስለዚህ ክቅንጠጥ ዘለዎ መምልላስ ወይ ከላይ ናብራ አሎ ማለት እዩ ተቀንጢጡ ከድርበ ዘሎ ተቀንጢጡ ክሰዓር ዘሎ እንደገና ክልበስ ዘሎ አሎ በትናይ አእምሮኹም መንፈስ ክትሕደሱሞ እቲ ብናይ ሓቂ صدقن قدسنا الملك أملاك تفتر حدش سبقن تايقبرو يبل لبسو already تفتيرو ألو بمثل أملاكن بفلتاتون استفتر حدش بقدسنو استفتر حدش سبال لبلنا له نعود تايقبرو لبسو ونسي قدمت مالارس نمبركم كن تايقبرو كانتيتكم أوقدوا يبلنا سلازي قد سيل الشعوب حاسوت نيوبلو حقات دارو بلنا سلازي كريستنا ناي transformation ويكلاي ناي لوتي هيوت إيو أمين شمكا أتراي لويت كاي كونكان دوت بالمالف نمجمرة جزء تي كريستيان دبل سم دروسسي تي بتعشم نزار بالنا يكونن نمجمرة جزء سم زوج أبي نحدايلنا أبير سالم أي وطن أيكونن أبع السماري أبقى لقلا أيكونن وطن أب أنسوكي أي وطن مالف أنسوكي خا أنت عينة محبر نيرا أنت عينة حبرت نيرا اللي حدا كنا خاني سامبل لا يمكن السماعات زنبرت محبريا مالتي أملاح مسكن حبيرهم أتوم كوجن أيهود زخونن كوجن أحزاب زخونن قويتنا يسوع كريستوس فلتو مالتي صراويان بموقل صراويان ب ولا بهاي مالت كي تعرف مالتي قال يوم صراويان أيهود نيرم يوم جناها قال يوم كأحزاب باغان مالتي صراويان
كان يروم يوم سلازي ثم أيهودن ثم صرعويانن مجمّر أجزاء حبيرهم كم حدا حبرت كوينهم كقال جلوس جمرلو أبين دحدالنا أب أنصوكيا يمالش هذه نتي أمم قدنا برا خلق القصر أفريسون كم تخرصص قبره مال كم تخرصص دخول سب ندحق قفه نخرصص كريستوس ناو ندمسه نخل سب زحق قفه زي حق قفه تكونت محبر سلاز نبرت زيوم سي نكريستوس المسليهم تباهيلهم كريستيان تسميو بلنا مالش آمين سلازي أبي رباره أبشم تتوز بلا يكونن زرع نجار اللو مالش جبراوي أبي واتكا زرع ناي ترانسفورميشن ناي لوت هيوت اللو ما سلازي أبزين أي تحسوت راي إلو سقاي بلن حقي تزاربو يبلنا حاسوت مسقدفكا تحت راي تزارب تجمر مالتيو أثناء جابير حقي كتزارب تبعت تركب أثناء جابير برهان كتزارب أثناء جابير برخت كتزارب تبعت تركب دحريو تحتي لون أتسرق إلو نتسون زما قالوا ما أنت كهلوسي بجزاء داود على صبوا أن عايت هيكبر إلو نتهم دخلات ما قليلو خامنش لذي سرق نيركاسي بقى لك سرق جيجا إيل كاس سرق مقدار تراي خونن مالتي أفراي زيجا تخون متي خمات متي خان تاي تخون مالتيو بس بتكبر أداوكا بجزاء أداوكا صبوا نجار إن عيخا نتهم شجرات نتهم دخاتات كمان كي تعرفها هاي تقبل ماتيو اتحجز سب تخون كم يعتبل اتي سرق إلو نتسون زمقلو ما انت خلوسي صبقنا قبل دا بقداو يز عارمبر دقيم سايخون هاي سرا سلازي ترانسفورميشن ناي لوتي نابرا إيو مالج بقى مثلكا مبالا يكونن كريستنا ناي كريستوس يسوس هيوت تحلابيسكا مقعازي نتي بمثلي أملاخ استفتر حدش سب لبيسكا نتاي مقباريو من قسق آسي مالتش أمين سلازي أبزي فيليمون مس نخيدكا حدا حساب نريو أبتي معرف حدا قطر عسرته بزعباتي أمقو حي كوينز ولد كو ودي أنيسيموس إلمنكا اللهو أبز بزعمنا نرزلنا أنيسيموس التاريخ كريو خلنا أنيسيموس كاب قويتو كاب فيليمون حاديمو ناب رومي مسكده أب روميو أملاخ تايز قبر زلو ماتيو زقوان فزلو أملاخ زرخ بزلو أملاخ زبصح زلو سلازي أب رومي مسبصحه ناب قويتا كونفرت خمس خانم مو دايب له جبزي تصحف بزعباتي أما قوي كونه زوالد كوه ودي أنيسيموس اللي منك كله نسو تايخونن قدم أي تقمكان حجنا نعخان نعين يتقمنا إيو يبلغ الله مالتي أملاح مسك آمين لسه بزتاي بحال قدم أي تقمن شمو منيو أنيسيموس تمالتي زتأكم مالتي هيكون عندي أنيسيموس مالت زتأكم مالتي تشم أنت عايز نقرنا زتأكم سب كم زخوني نقرنا نابرؤو ززارو بقولن تايو زي تأكمي سلازي باولوس admitted لماتيو كي تسكفه كي حفره بقولوا دبدبي أتحيز الصدق زلي مالتي قدم أي تقمكان حججن نعخان نعين تاي قبرنايو يتقمنايو حججن تتقم قويتا سلاز رخبه اتي تتقم زقبرك سب سلاز رخبه تاي خونيو يتقمنايو وضح جزيت قالينا نخون تاي لنا مالتيو تتقم سب قبرني لنا قالينا نخون سلازي من البات تاصلتو توغاني فوخون تتقم سب غيرو مالتي املاح مسك برناباس تتقم طراي ديكونه انت خوينو نخالوتكا زتقمو سبات نمغبار تتقيمو الله املاح مسكن تميسنا خرينا نسجين تاي غبر الله مالتيو زتقم سب كغبر خلانري قدما يتقمكان لوم جن تاغبرك حجين نعخن نعين من اداغا بغويتان بسغان نعخا بزح تقمكاي كبلو انكلو نري
እግረ መንገድና ግን ብዛዕባ ፊልሞን ክርእ ከለና ኣብኡ ኣተሓውየ ይብሎ ኣብቲ ምዕራፍ 1 ማለት እዩ ቁጥሪ 4 ልብቶም ቅዱሳን በኣኻ ስለ ዝቐሰነ ደስ ኣይብልን ናይ ምጽናዕ ሰብ ልቢ ቅዱሳን ዘህድእ ልቢ ቅዱሳን ዘርግእ ሰብ ነይሩ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ልቢ ቅዱሳን በኣኻ እንታይ ስለ ዝኾነ ስለ ዝቐሰነ በታ ፍቕርኻ ብዙሕ ሓጎስን ህድኣትን ረኺበ እየ እሞ ሃሌሉያ ኣብ ማእኸል ቅዱሳን ከምዚ ዓይነት ሰባት ክህልዎ ከለዉ ከመቐረት እዮም እንታይ ዝገብሩ ማለት እዩ ነቲ ዘለካ ፅቡቕ ነገር እንታይ ዝገብሮ ዘውፅኦ ከተሰማቕር ዝገብሩኻ ማለት እዩ ሰናይካ ዘለካ ፅቡቕ ነገር ዘርእዩኻ እዚ ፅቡቕ ኮለካ ሰናይ ነገር ኮለካ ኢሎም ብፍቕሪ እንታይ ዝገብሩ ዘፋጥኑ ሰባት ክህልዎ ከለዉ ኣዝዩ ኣገዳሲ እዩ እንታይ ይገብር ኢሉ ማለት እዩ ልቢ ሰባት ይሕጉስ ልቢ ሰባት ከዓ ህድኣት ይህብ እዩ ስለዚ በታ ፍቕርኻ ብዙሕ ሓጎስን ደስታን ረኺበ እሞ ተን ጎይታና ኢየሱስን ንኩሎም ቅዱሳን ዘለዋኻ ፍቕርን እምነትን ምስ ሰማዕኩ ነቲ ብክርስቶስ ኣባኻትኩም ዘሎ ኩሉ ሰናይ ነገር እናፈለጥካ ኢሉ ረዩ ነቲ ብክርስቶስ ኣባኻትኩም ዘሎ ኩሉ ሰናይ ነገር እናፈለጥካ ብምስተዋል ብፍልጠት ግበሩ ፅቡቕ ነገር ሰማዕ ኣለሁ ፅቡቕ ነገር ርኢ ኣለኹ ባኻ ገናኸ ስቲል ኣስተውዕለሉ ረኣዮ ብክርስቶስ ኢየሱስ ዘለኩም ሰናይ ነገር ረኣዮ ይብላ ኣምላኽ መስገን ንስኻ እንታይ ክጠቅም እዩ ንምስፋሕ ወንጌል ይጠቅም ይብሎ ንሕብረት ወንጌል ይጠቅም ይብሎ ሰናይ እምነትካ እቲ ሕብረት እምነትካ ምእንቲ ክፈልጥ ኣብ ጸሎተይ እናዘከርካኻ ኩሉ ሰዕ ንኣምላኸይ ኣመስግኖ ኣለኹ ይብል ስለዚ እግዚኣብሔር መስገን ጠቅም ዝገብር ኣምላኽ ኣሎ ፌል ኣይገበርካን ፌል ተገበርካ እንደገና ወደቕካ ተሰዓርካ ኮይኑ ተሰማዕካ ናይ እንደገና ኣምላኽ ኣሎ ንስምካ ዝበቅዕ ናብራ ክትነብር መታን ከኽእለካ ክእል እዩ ኣሜን ለእግዚአብሔር መስገን ምስኡ ተጣበቕ ናብኡ ተጸጋዕ ናብኡ ተመለስ ሕጂ እውን ዕዳው ዘርጊሑ ክቕበለካ ድልው እዩ ዘሎ ማለት እዩ ከምዚ ሰብ ኦሮማይ ዝበሃል መዓስ ይመስልኩም ካብዛ ምድሪ ብስጋ እንድሕር ዳጊዙ ሰብ ሓንሳብ ሞት ብድሕሪኻ ፍርዲ ተሰሪዕዎ ኣሎ ብለና ቅድሚኡ ግን ኣለካ ዕድል ኦሮማይ ዝበሃል ሰይጣን ኦሮማይ ተበለካ ኣይትስማዓዮ እግዚአብሔር ናይ እንደገና ኣምላኽ ክንደይ እንደገና ሂብካ ብዘየገድስ ሕጂ እውን እንደገና ደው ከብለካ ይኽእል እዩ እግዚአብሔር ይመስገን ለዚ በዚ ነገር እዚ ባህ ክብለና ይግባእ ኣብቲ ምዕራፍ 15 ድሕር ዳኺልና ኸና ባርናባስ ክንምለስ ኢና ኣብቲ ቅድሚኡ ዘሎ ምዕራፍ 15 ናብ ኢየሩሳሌም ብሓደ ጉዳይ ከይዶም ነይሮም ማለት እዩ እስኻ እንታይ እዩ ኣብ ምዕራፍ 14 እታ ኣብ መን እያ አንጾኪያ እታ ናይ አንጾኪያ ማሕበር ማለት ኣብ አንጾኪያ ዘላ ከተማ ክርስቶስ ከም ዝበፅሓ ክርስቶስ ከም ዝረኸበት ምስ ፈለጡ እዚ ወረዚ ኣብ ኢየሩሳሌም ምስ ተሰምዐ ምዕራፍ 11 ንመን ሰይዶሞ እዮም ንባርናባስ ዝበሃል ሰብኣይ እዮም ሰይዶሞ ማለት እዩ ኣብ ምዕራፍ 11 እዚ ወረዚ ከዓ ብዛዕቦም ኣብታ ኢየሩሳሌም ዘላ ማሕበር ተሰምዐ ይብለና ምዕራፍ 11 ቁጥሪ 22 ጀሚረ ዘንብ ዘለኹ ንባርናባስ ድማ ናብ አንጾኪያ ለኣኽዎ ንሱ ምስ መፀ ጸጋ ኣምላኽ ርእዩ ተሓጎሰ ንሱ መንፈስ ቅዱስን እምነትን ዝመልኦ ሕያዋይ ሰብኣይ እዩ እሞ ብለና ሰብኣይ ዝኻታ ይብሎ ኣሎ መንፈስ ቅዱስን እምነትን ዝመልኦ ሕያዋይ ሰብኣይ እዩ ኢሎ ስለዚ ኣብ ማእኸልቶም ሕያወት ዝነበረ ሕያዋይ ሰብኣይ እዩ ሰብኣይ እዚ ማለት እዩ ስለዚ ብምሉእ ልቦም ብጎይታ ጸኒዖም ክነብሩ መኸሮም ብዙሕ ህዝቢ ከዓ ንጎይታ ተወሰኸ ይብለና እንድሕር ዳሪና ኣብቲ ቀዳሞት እዋናት ኣብ ጴጥሮስ ናብ እንዳ ቆርኔሌዎስ ንኻዱ ብዙሕ መከራ ምፅኢሉ እዩ ብድሕሪ እውን ናብ ሰማርያ ወንጌል ምስ ተቐበለት እውን ጴጥሮስን ዮሃንስን ከይዶም ሪኦም እዮም ስለዚ እዚ ዓይነት ተልእኾ እዚ እስቕልካ ኣቕሊልካ ዝረአ ኣይኮነ ከምዚ ዳሃዮም ፍለጥ ዓይነት ኣይኮነን ብምንታይ ዓይነት ስልጣን እዮም ሰድዎ ዘሎ ማለት እዩ ብውሕዱ ብናይ ኦፊስ ደረጃ እዮም ሪኮግናይዝ ገይሮም ሰድዎ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ማሕበር ኣብ ምቋም ክለኣኽ ከሎ ኢና ንሪኦ ዘለና ኣብቲ ምዕራፍ 13 ኸይድና ክንሪኦ ከለና ኣብታ አንጾኪያ ዝነበረት ማሕበር ከዓ መምህራንን ነቢያትን መምህራንን ነበሩ ኢልና ኣሎ ኣብ መንጎኦም መን ተሰሚዩ ኣሎ ማለት እዩ እዚ ባርናባስ ተሰሚዩ ኣሎ ማለት እዩ ስለዚ ወይ መምህር ነይሩ ወይ ከዓ
እንታይ ነይሩ ማለት እዩ ነቢ ነይሩ ናይ ነቢነት ጸጋ ኢና ንሪእሉ ኣብቲ ዝገብሮም እንቅስቃሳቱ ኩሉ ማለት እዩ ስለዚ ኣምላኽ መስገን ናብ ይላእኻሎ ማለት እዩ ናብ አንጾኪያ ይላእኻሎ ምናልባት ሰሚዖም ኣለዉ ማለት እዩ ኣብ መንጎኦም ኣሕዛብ ዝደሓኑ ከም ዘለዉ ጽራውያን ዝደሓኑ ከም ዘለዉ እሞ ከዓ ሓቢሮም ምስቶም ኣይሁዳውያን ኮይኖም የገልግሉ ከም ዘለዉ ሰሚዖም ኣለዉ ስለዚ ነዚኣ ነገር እዚኣ ሃንድል ክገብራ ዝኽእል እዚ ወዲ ምጽንናዕ ዝኾነ መን ጥራይ እዩ በርናባስ ጥራይ እዩ ስለዚ እዚ ክለኣኽ እንከሎ ንሪኦ ስለዚ ብዙሕ ነገር ሓዚሉ እዩ ዘሎ እቲ ሓሳብ ማለት እዩ ድሕሪኡ ኣብቲ 15 ናብ ኢየሩሳሌም ደይቡ ነይሩ እዩ ምስ ጳውሎስ ማለት እዩ ድሮ ኣብዚ ናብ ክስታይ ምስ መፀ ኣብቲ ምዕራፍ 11 ቀጥታ ዝገበሮ ነገር ድሕሪ ሃልዩ ጳውሎስ ድሮ ናበይ ተመሊሱ ዘሎ ናብ ጠርሴስ ተመሊሱ ዘሎ ይኮነን ናብ ቂሳርያ ተመሊሱ ዘሎ ስለዚ ልክዕ መጽዩ ጸጋ ኣምላኽ ምስ ረኣየ ጸጋ ኣምላኽ ምስ ረኣየ ከዓ ተሓጎሰ ምስ በለ ድሕሪኡ ቀጥታ ዝገበሮ ነገር ድሕሪ ኣሎ ኮይኑ ንጳውሎስ ክደልዮ ክኸይድ እንከሎ ኢና ንሪኦ ማለት እዩ ብጸጋ ኣምላኽ ክጸንዑ ምስ ነገሮም ድሕሪኡ ናብ ጳውሎስ ክደልዮ ከም ዝኸደ እሞ ካብ ጠርሴስ ረኺቡ ናበይ ከም ዘምጾ ናብታ ኣብ አንጾኪያ ዘላ ማሕበር ከምጾ ከሎ ኣብኡ ከዓ ዓመት ሙሉእ ሓቢሮም ከም ዘገልገሉ ይነግረና ማለት እዩ ኣምላኽ ይመስገን እታ ማሕበር ጽቡቕ ገይሮም ከቆሟ ጽቡቕ ገይሮም ክሃንጽዋ እንከለዉ ንርኢ ማለት እዩ ዓመት ሙሉእ ኣብኡ ከገልግሉ ከለዉ እዚ ዓመት ማለት ቀሊል ነገር ኣይኮነን ከም ተንቀሳቐስቲ ኣገልገልቲ ከም ምዃኖም መጠን ማለት እዩ ሓደ ፓስተር ኣብ ሓደ ቦታ ኮፍ ክብል ልሙድ እዩ እዚኣቶም ግን ነቢያት እዮም ሃዋርያት እዮም ካብ ቦታ ናብ ቦታ ክንቀሳቐሱ ዘለዎም እዮም ግን ኣብ ዓመት ሙሉእ ኮፍ ኢሎም ነታ ማሕበር ጽቡቕ ገይሮም ሃኒጾማ ድሕሪኡ ብሓደ ምኽንያት ናብ ኢየሩሳሌም ከይዶም ማለት እዩ ኣብ ኢየሩሳሌም እንድሕር ኢናዮም ታገብሮ ከሎ ንርኢ ማለት እዩ እቲ ኣብ መንጎ ዝነበረ ኣብ መንጎ ግዝረት ገለ ዝብል ሓሳባት ሰትል ገይሮሞ ብድሕሪኡ ምዕራፍ 15 ምስ ተመልሱ ማለት እዩ ናብ ኢየሩሳሌም ምስ ተመልሱ ክምለሱ ከለዉ ሲላስን ንበዓል ሲላስ ሒዞም መፅኦም ኣለዉ ንሳቶም ምስ ተላኹ ናብ አንጾኪያ ወረዱ ነታ ማሕበር ኣኪቦም ከዓ ነታ ደብዳቤ ወፈይዋ እዛ ደብዳቤ እዚኣ ኣሕዛብ ብጀካ ካብ ሕኑቕ ካብ ዝሙት ካብ ጣዖታት ተሰውእ ክሕለዉ እምበር ክግዘሩ ከም ዘየድልዮም እትነግር ደብዳቤ ማለት ናይ ምጽናዕ ደብዳቤ እታ ማሕበር ምስ ወፈይዋ ነታ ደብዳቤ ምስ አንበብዋ ድማ በቲ ምጽናዕ ተሓጎሱ ይብለና ይሁዳን ሲላስን ግና ንሳቶም ድማ ነቢያት እዮም ዝነበሩ እሞ ነቶም ኣሕዋት ብብዙሕ ቃል መዓድዎምን ኣበርትዕዎምን ንሳቶም እንታይ ይብለና ኣሎ ነቢያት እዮም ዝነበሩ ይብለና ነቢያትን መምሃራን ካኢሉ ኣሎ ኣብቲ 13 ማለት እዩ ስለዚ ብብዙሕ ነገር ከጸናንዕዎም እንከሎ ንርኢ ሓያሎ መዓልታት ምስ ቀነዩ ከዓ ካብ ኣሕዋት ሰላም ተፋንዮም ናብቶም ዝለኣኽዎም ተመልሱ ሲላስ ግን ኣብኡ ክጸንሕ ከም ዘለ ድሕሪኡ በርናባስ እንደገና እንታይ ክብል ከሎ ንርኢ ማለት እዩ ነተን ከድና ወንጌል ዘንበር ዝሰበኽናለን ቦታታሲ እንደገና ንኸይድ ሞ እንታይ ንግበረን ንብፅሓየን ክብል ከሎ ንርኢ ማለት እዩ ንኸይድ ነጸናንዓዮም ንኸይድ ንብፅሓዮም ኩነታቶም ንርአ ጎለሎም ዘበለ ኩሉ ንምድጋፍ እንታይ ክንገብር ኣለና እንደገና ክንከይድ ኣለና ክብል ከሎ ንርኢ ማለት እዩ ደስ ኣይብልን ናይ ምጽንናዕ ሰብ እዩ በቃ ዝረኣዮ ንስታ እዩ ቅዱሳን ክጸናንዑ ቅዱሳን ጸጋ ኣምላኽ መሊኦም ክመላለሱ ከለዉ ኢንካሬጅድ ኮይኖም ልቦም መሊእሎም ከገልግሉ ኣምላኽ መስገን እሱ ጥራይ ከይኮነ ከዓ እንዳተመልሰ መሊሹ ከነቃቅሖም ሪቫይቭ ክገብሮም ምስ ክርስቶስ ኢየሱስ መሊሾም ክጠብቁ እዚ ዝረኣየ ማለት እዩ ምጽንናዕ ጥራይ ዝረኣየ ወዲ ምጽናዕ ዝተባሃለ ብትክክል ዝኾነ ሽም እዮም ሂቦሞ ዝገርም ግን ኣብዚ ባዕሉ አንቃዲ ማለት እዩ ነቶም ወንጌል ሰበኽናለን ተመይሽና ከዓ ንኸይድ እሞ ንብፅሓዮም ንራእዮም ኣብቲ ናይ ትግርኛ ደስ ዝብል ቃል ኣላ ንሓውፆም ከይድና ነቶም ኣሕዋትናስ ንሓውፆም ትብል ኣላ ሓውፆም ማለት ከይድና ኩነታቶም ንርአ ንብፅሓዮም ነፋጥኖም ዝዓይነታ እያ ማለት እዩ ደስ ኢላትኒ ማለት ተቃል ነፋጥኖም
ካብ ግእዝ ተወስደት ቃል እያ ስለዚ እንደገና ሕውፅዎም ከይዶም ማለት እዩ ኣዶብቲ ክንገብራ ኮይና ከፋጥንዎም እንደገና ህፃናንዕዎም ክኸዱ ከለውን ኣብቲ ምኻድ ግን ኣብቲ ዝሓለፈ ሚስዮናዊ ጉዕዞኦም ድሮ ዮሐንስ ማርቆስ ኣብ ሞንጎ ኣብ ጳንፍልያ ገዲፍዎም ስለ ዝተመልሰ ዮሐን መንዩ እዚ በርናባስ ምስኦም ክኸይድ ደልዩ ጳውሎስ ግን ኣይደለየን ይብለና ብጣዕሚ ዝገርመኩም ትማሊ ካብትን ኣምፂኡ ኣብ ስራሕ እትይዎ ኣሎ ድሮ ግን ሕጂ ግን ምሳና ይከይድኒ ሰብ ኢልዎ ማለት እዩ በዚ ምክንያት እዚ ብርቱዕ ምፍላይ ከም ዝኾነ መንገዶም ከም ዝኸዱ ዮሐን መንዩ በርናባስ ግን ስቲል ናይ ምጽንናዕ ብናይ ምሕቋፍ ነገር ስለ ዘሎ ነዚ እውን ኣይጠቅምኒ ኢሎ ገርፎ ይደልየን ምናልባት ትማሊ ኣይጠቅመን ኣይኮነን ድዩ ትማሊ ይጠቅመን ማለት ሎሚ ኣይጠቅምኒ ማለት ኣይኮነን ትማሊ ኣይጠቅመን ማለት ጽባሕ ኣይጠቅምኒ ማለት ኣይኮነን ስለዚ እንደገና ተሓገብሮ ከሎ ክሓፎ ከሎ ኢና ንሪዮ ማለት እዩ ድሒርና ክንሪኦ ከለና ጳውሎስ ብዛዕባ ዮሐንስ ማርቆስ ክዛረብ ከሎ ዮሐንስ ማርቆስ ካ ንዕዮ ይጠቅመኒ እሞ ኢልዎ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኣሜን ስለዚ እግዚአብሔር ይባረኽ ኪኖ ምጥቃም ከዓ ንሰባት ዝጠቅሙ ምግባር ኣሎ ማለት እዩ ንሰባት ዝዓዩ ዘፋጥኑ ዝጎዩ ሰባት ክንገብሮም ንኽእል ኢና ዝገርም እዚ ዮሐንስ እዚዩ ታ ናይ ማርቆስ ወንጌል ዝፅሓፈልና ማለት እዩ ኣብ እግሪ ጴጥሮስ ኮይኑ የገልግል ከም ዝነበረ ነጊርና ኣሎ ጴጥሮስ ማለት እዩ ስለዚ ብብዙሕ ነገር ተጸሪቡ ተሰሪሑ ዝጠቅም ኮይኑ ጳውሎስ እውን ኣድሚት ገይሩሎ ወላ ጴጥሮስ እውን ከም ማዓይቱ ጠቂስዎ ኣሎ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ዝጠቅም ንዓና ከማን ዝተርፍ ሰብ ክኸውን እንከሎ እንሪኦ ስለዚ እግዚአብሔር ይመስገን ኣብ ማሕበር ብዙሓት ዝጠቅሙ ዕንቁታት ኣለውና ማለት ሰብ ዘይርዮም ብዙሓት ግን ካልእ ሰው ኢሉ ካልእ ለጠፍ ዝተዋሃቦም ካልእ ሽም ዝተዋሃቦም ማለት እዩ ግናኸ ሎም መዓንቲ ነቲ ለጠፎም ኣሊና ናይ ክርስቶስ ኢየሱስ ለጠፍ ለጢፍና ዝጠቅሙ ሰባት ክንገብሮም መፀዋዕታይ ከቕርብ ይደሊ ማለት እግዚአብሔር ይመስገን ኣሜን ካልእኻ ምናልባት ከምዚ መን እዩ ዝነበሮ እዚ ናይ ፊሊሞን ባርያ ዝነበረ ኦነሲሞስ ዝነበሮ ከዓ ሽምካ ዝጠቅም እናተባሃለ ከሎ ግን ሽምካ ጥዑም ሽም ኣለካ ሰባት ክዛረብልካ ከሎ ብዛዕባኻ ፅቡቆም ዝዛረቡ ንስኻን ኣምላኽን ትፈልጦ ግን ካልእ ዝኾነ ናብራኻ ካሎሚ ሃይፖክሪት ዝኾነ ናብራ ገዲፍና ማለት እዩ ኣምላኽ ይመስገን ምስ ክርስቶስ ኢየሱስ ተኸንከውን ጉዳይና ክንውድእ እሞ ናብቲ ፅቡቅ ዝኾነ ሽምና ከምቲ ሽምና ምንባር ክንጅምር ነዚ መፀዋዕታ ከቕርብ ይደሊ ማለት እግዚአብሔር ይመስገን ልዕሊ ኩሉ ግን ሓደ ነገር ግን እግዚአብሔር ይመስገን ከም ክርስቲያን ማለት እዩ ከም ኣመንቲ ከም ንኣምላኽ ንክርስቶስ ኢየሱስ ፈለጥና ሰባት ንክርስቶስ ኢየሱስ ኣብ ህይወትና ክነግህዶ ከነሪኦ ዝተፀዋዕና ሰባት ስለ ዝኾንና ንኻልኦት ሰባት መታን ምፅንናዕ ክንከውን ንኻልኦት ሰባት መታን ፈውሲ ክንከውን ሎሚ በቲ ናይ ክርስቶስ ኢየሱስ ምፅንናዕ ክንብፃሕ የድልየና ማለት እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እኮ ሰባት ክፅውዕ ከሎ እንታይ ዓይነት ሰባት ይፀውዑ እንድሕር ኢልና ሲ ትሊስቶም እኮ እንድሕር ኢናዮ ገሊኦም ደቂ ነጎዳ እዮም ገሊኦም ቀናኣት እዮም ስምዖን ቀና ኢልዎ ኣሎ እንታይ ማለት እዩ ናይቲ ሓደ ኣብ እስራኤል ድንቀሳቐስ ነበረ ብቫዮለንስ ዝኣምን ማለት እዩ ብቫዮለንስ ዝኾነ ተግባር ማለት ብላዕቢ ንሮማውያን ንምቕታል ንገለስተ ዓጥቀ ማለት እዩ ዋላ ንጳውሎ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ከማን ነቲ ኣገልግሎታዊ ሓደጋ ከውድቕ ዝኽእል ሰብ እዩ ኢማጂን ዋላ ስጋ መወዳእታኻ ስሞን ቀና እንዳተባሃለ ይስመ ዋላ ሽሞ ከማን ከይኣለ ኢሉ ማለት እዩ ስለዚ ነዚኦም ከምኡ ዓይነት ሰባት እዩ ኣምፅኡ ይሁዳ እንድሕር ኢናዮ እቲ እንታይ ዝገበረ መወዳእቱ ካብቲ ማሕፉዳ ሙሳድ ዝጀመረ ሰብ ግን ንኹዞም ኩሎም ኬሪ ገይርዎም ኸይድ ነይሩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንድሕር ማቴዎስ ርኢናዮ ዲፌክት ኣብ ማእኸልቲ ናይ እስራኤል ሕብረተሰብ ስታይ ዝኾነ ማለት እዩ ከም ሓደ ከዳዕ ዝሕሰብ ማለት እዩ ምስቶም ፀላእቱ መሻርዊ ዝተሻረወ ሰብ ማለት ነዚኦም ኩሎም ሰባት እዮም ፅዩት ኣይገብሮም ከሎ ክዓዮም ክሰርሖም እንከሎ ንርኢ ብጀካት ወድ ጥፍኣትካ ሓደ እኳ ኣየጥፈን ይብለና መፅሓፍ ቅዱስ ማለት እዩ ዳዊት ናይ እግዚአብሔር ሰብ እንድሕር ዳሪናውን ኩላቶም ናብኡ ዝኸዶሲ ነፍሶም ዝተመረረት ብዕዳ ዝተታሕዙ ደቂ ብልያል ዘበሉ ኩሎም ነዚኣቶም ግን ሰብ ሰሪ ገይሩ መራሕቲ ገይሩ ክሰርሖም እንከሎ ንርኢ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ይባረኽ እግዚአብሔር ሰባት ይሰርሕ እዩ ኣሜን እግዚአብሔር እንታይ ይገብር እዩ ሰባት ይሰርሕ እዩ እግዚአብሔር ሰብ ምስራሕ ዓመሉ እዩ ናይ ሰብ ታሪክ ምልዋጥ ዓመሉ እዩ ዓብይ ሽም ፅቡቅ ሽም ይህብ እዩ እግዚአብሔር ንስም ታገብሮ ይጅምር እዩ ክብክብ ከብሎ ልዕል ከብሎ ይጅምር እዩ ናይቶም ፓትርያርክስ ኣስማትኮም ይገይርዎ እግዚአብሔር
كم خبروا جن أملاخ مسكن بأخهم يستقام لازم نجار زي كل جزيل باتنا نحن قبل لينا مالتيو كان لا عليه لينا لازم نجار زي بزنا يمتصنا نجار نطفات كوينا مات بمسؤال كن قبله خم تزبله ماتي خم تاني فيلمون زبله لازم نجار زي تواخدكم زلوا سنة نجار فلت كايلو حبرت أمنت كمان تنكسلت يلو أملاخ مسكن لازم كل جزيل مثلا حبرت أمنتنا خسلت نتأوانا زلوا صبوا نجار الناس سوالنا مالتي أملاخ مسكن سبات النتابع سبات النوت خنكون أملاخ يتوع عنا له كبرنا أملاخ يكون هاللويا نصلينا هاللويا يسوع قوي هاي آمين هاللويا شيابيري بارحسكي كنصلي من البات أبزي استفعل عليه أرسستنكم سبات بزي قدس اللهم بخناتات مالتي جابير نرسو قبل السم يقبري أبراهام من ما بزي يقول له أبراهام يلو أملاخ مسكن أبراهام كا ممات سجون ممات ما هتنصران النار أيه نما ما أمبرت عم برايد خمن نتا جابير ذهبوا تصفح قبر قلت كم زلوا يبلنا مالتي أملاخ مسكن يس نمدرنا نحسبها زع مدرنا زرب زلوا نجارات انتهيو بزي قدس جابير ذهبنا تصفح كن كفت سامي أملاخ مسكن آمين مهنياتو جابير تصفو أمون سلزخني إذا حدك تتمثل إذا تتنتنا ترسعت تمثل مدرنا نايك جابير فوسي كما الله أملاخ مسكن حنتس نحنا أبكرميو تحت نبل نملسناو لبنا بكرميو نحت حتو نهدى أيو أمبر إجابير نمدرنا كيف وصلنا أيو آمين شم يغير إجابير مسكن زاب الله مدري بموت بمجسكول الناس استفلتت مدرناون تاه قبر الله يخليه شم كغير الله يخليه هاللويا إجابير أمونيو نايتلاي مقبع نايتلاي مفرده ظلوا خناتات رينا أو كوف عين بلننا إجابير مسكن إجابير نعمنوينا أملاخنا أمونيو أملاخنا هياو إجابير مسكن تماري تأمرات قبر أملاخ لمون تأمرات قبري هاللويا تماري ناي سبعات من إن التاريخ زلود أملاخ تاريخ كون كلوت أي خليك إجابير مسكن لومي جس دوبل أملاخ دوبل محلويخ دوبل سقويتها مسك علون تتعبا إجابير مسكن متبع يخون لما أنت بشم يسوع كريستوس تنسى يخون بكريستوس يسوع أبزموت نجاراتك أبتي حما استزرب ولا زبل خلو أبتي وركات استزرب ولا نجاراتك خلو هوة الزارب الله بكريستوس يسوع كم قال أملاخ مسرت نذيا أملاخ تأمينه بكريستوس يسوع هوة الزارب الكالله لومي تنسايك خون لومي فنحني خون لومي من لقح من لعالك خون عبت زنقص عصاص انت عبت زموت النجر بكريستوس يسوع هياو الشم هيوت الزارب الله يس أتاود سب إذا نقص عصاص انت هياو خون ده يخلي ويتها نسخات فلت إله يس يخل الله يفلت الله يخم يجير هياو كم زقبرو نجارات ترايا نتسقع ترايا نتأمن ترايا عندنا يتأمن هكذا مسكن هاللويا يس لور نبارك كالونا سم كان عبيه لنا سم كان ود سولنا تاريخ تلوت أملاخ سم تلوت أملاخ من النت سبعة تغيير أملاخ يس نسب كحامد كحام خشتي على العلكا ناب كبرت ناب زفان ناب شمت تلعل أملاخ شمكا يبارخ من ما ينبرنان ننيتلو نحبنلو من نجار ينبرنان قويتاي كابتودق ود أدم إنا جناحه بدم ود يسوع كريستوس حاسبك ما عايتي خبر خاخت قبر الناس لفتخات تمسكن أبعابي بيتسي أها وردتن أها خبرتن يزلو خمس بالك قويتا نتكبر بقى البيت تتكلم أها خبر خت قبر الناس فتخ أملاخ نسخة متمسكن حدا كوا رسو خبز نجارتي انتصري نتكبر بقى البيت تتكلم أها خبري خوني تبعي خمسة صحفة لومي بكريستوس يسوع سمس اللي الله قويتا يس مسخا موجان كحريو مسخا متبع كحريو حزبها مسخا من لقاب كحر حزبها بالشم يسوع كريستوس خات تقملو مجلجلنات كاز خونا أها خبري كوينو كتنس بكريستوس يسوع سمس اللي الله ويته أبرحق أبكرباز الله منفس كاي تنكفه بكريستوس يسوع ياو شم اللي الله آمين هاللويا كبرنا أملاك يكون
ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ስለ ቃሉ እግዚአብሔር ይባረክ ናይ ሎም ዝነበረና መደብ ኣብዚ ከኣኽለና እዩ ከምዚ ዓንቶይ ዝተነገረና መተንባህታ ሶሉስ ረቡዕ ሐሙስ ናይ ጾምን ጸሎትን ግዜ ክህልወና እዩ ማለት እዩ ኣብ ዘለና በብዝምቻአና መንገዲ እቲ ጸሎትና ክንገብር ኢና ግን ላይቭ ግን ካብዚ ካብ ሰዓት 1 እስካብ ሰዓት 3 ዝመሓላለፍ መደብ ክህልወና እዩ ማለት እዩ ስለዚ ኣብቲ እንገብሮ ናይ ላይቭ መደብ ግን ክትሓብሩና ይዕድመኩም ካብ 1 እስካብ 3 ላይቭ ክህልወና እዩ ካልእ ግዜ ግን ኣብቲ ዘዘለኹም ኮንኩም ትገብሮ ስለተኸታተሉና ምሳና ቀኒ ምሳና ጽንሑ እግዚአብሔር ይባረኩም ጸጋ የብዛሕልኩም ኣብ ዘዘለኹም ምትንሳእ ምብርታዕ ይኹነልኩም በክርስቶስ ኢየሱስ ያው ሽም